الجناح الأيسر إلى عرفة السيد، ثم إلى نور السيد. نور السيد شعرية في محاولة لاستغلال الكرة نور، ولكن مقطوعة من أمام لاعب نور، وخطأ لمصلحة فريق الجونة. خطأ العاشر لفريق الجونة، في المقابل 7 أخطاء لفريق الزمالك. بنقترب من آخر دقيقتين من عمر المباراة. إنه عاشور، عاشور يسكت الجمهور، عاشور يسكت الجمهور بهدف رائع بصاروخ موجه. أين كانت تصويبات عاشور حينما كان يلعب مع الزمالك؟ وكأنه ادخر هذه القذائف مع فريق الجونة. يسدد كما سدد حسن مصطفى، وكأنه أسبوع الانتقام، أسبوع إثبات الذات، أسبوع التحديات من نفس المكان، وكأنها الروشتة جاءت من حسن مصطفى، وجهها وأرسلها في فاكس إلى اللاعب عاشور الأدم وقال له سدد. سدد عاشور، وعاشور يسدد، والكرة